ڪنهن کان پڇان جو هيڏي ته آ چول هيڏي بابا تون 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 ها تون هيڏي آ هيڏي هيڏي آ. سائين السلام عليڪم. وعليڪم السلام مانکي سڃاتو ٿي؟ سائين تهان لاش آهيو؟ ڊائريڪٽ لاش آهي مان مري ويو آهيان ڇا بيٺو آهيان تنهنجي سامهون مانکي نٿو سڃاڻين ڇا؟ الائي سائين سڃاڻپ ته لاش جي ٿيندي آهي نه مان لاش جي ٿيندي آهي زنده لاش آهيو الائي ڇا؟ مان سائين وسايو وياج خوري. وسايو وياجي تهان آهيو. باقي ڪير آهي؟ توهان ته وڏا بدنام آهيو پوري دنيا ۾. ڇا جو بدنام؟ ڪنهن جو مدد ڪيون ٿا ان ۾ ڇا جو بدنامي آهي ڀاء توکي. ماڻهن کي جيڪو وياج تي پيسا ڏيو ٿا ماڻهو وياج لاهي لاهي مري ٿا وڃن انهن جون ايندڙ نسلون تباهه ٿي ٿيون وڃن وياج لاهي لاهي توهان کي معنيٰ شرم حيا ناهي. ڇا جي ان ۾ ڪهڙو شرم آهي تون ته ائين ڪنهن غريب کي مفت ۾ ڏي پيسا ڏيس پوء توکي ڏئي وڃ هل اڌارا به ڏيس ڏيندين بابا اسان ڏيون ٿا ته پوء وري پنهنجو بزنس آهي نه پيسي جو هن کي ڏيون ٿا هو پنهنجو ڪمائي ٿو يا ضرورت آهي هن کي پوء اسان کي وري موٽائي ڏي ٿو تون سڀاڻي بئنڪ کان کڻي آ ڪو پنهنجو قرضو پوء مان ڏسان توکي بئنڪ وياج نه وٺي باقي اسان جيڪڏهن ماڻهو ڏيون ٿا ته توهان کي اعتراض آهي بئنڪ تي ته توهان کي ڪونهي پورو ملڪ کائي ٿو اتي توهان کي اعتراض ڪونهي ناسن ۾ آڱريون ڏيائي ٻه. اهو ته سائين پرافٽ وٺندا آهن نه پنهنجو انٽريسٽ وٺندا آهن. باقي اسان ڇا جو باقي اسان کي انٽريسٽ ڪيون ٿا نه پراٽيسٽ ڪيون ٿا نه اسان به. اڇا هتي ڀلا ڪيئن اسان وٽ پاڙي ۾ گهمو ٿا توهان جا پيسا آهن ڇا ڪنهن ڏي؟ هتي هو اهو پنهنجو هو يار اهو ڪاڏي ويو اهو جيڪو گنجو نه هيو جيڪو. گنجو سائين اهو ته لنڊن آ نه سائين. اچي يار تو. بيمار آ ٻڌو آ علاج هلي ٿو پر اتي ته گهمندو ٿو وتي ٽائيٽ ڏاڍو. تڪڙ ۾ هليو ويو لنڊن اهو پنهنجو ڪيئن هليو ويو لنڊن. بيمار هيو سائين. بيمار هيو. هتي جيڪو آ سو جيئن معنيٰ پوليس پڪڙيس ته پوء وري چيائون ته بيمار آ اتي وري ٽائيٽ گهمندو ٿو وتي ڏاڍو جلسن ۾ تقريرون ڪري ٿو ان تي وڊيو لنڪ تي ويهي ڪري. وري جلسا به ڪري ٿو پيو هي ٿيو ٿي بيڪار قسم جو ماڻهو هو يار. سائين بيڪار ڪيئن ٻه ٽي دفعا وزيراعظم ٿي چڪو آ سائين. وزيراعظم هي سڄو ڏينهن هتي باڪس چٻاڙيندو ٿو وتي ته وزيراعظم ڪيئن ٿيو ته نالو ڇا هوس يار اهو. ڪنهن جو ٿا پڇو سائين ميان محمد نواز شريف جو ٿا پڇو نه سائين. خدا توکي غرق ڪري تون ته هر يڪدم ۾ زمين کان آسمان تي هليو ويو آهين مان ان جو نٿو پڇان بابا مان هي جيڪو گنجو نه جنهن جو منهن وڏو آهي يار اهو. مان سمجهيو شايد توهان انهن کي وياج تي پيسا ڏنا هوندا نواز شريف صاحب کي ڪاروبار لاء. نه بابا نه هي ڇا جنهن جو منهن وڏو ٿي يار اهو گنجو. اڇا اڇا هي سائين اڳوڻو وزير اعليٰ سائين قائم علي شاهه به پيا پڇو اهو ته نه رهندو آهي هتي سائين. واهه جي تون هو ته با ننڍڙو جوان هيتڙو منهن آ ان جو ماشاءالله هو ته جوان ٺاهوڪو ننڍڙو هو بابا ٻيو ٿي ڄڻ هنداڻو مٿي تي پيو اٿس يار نالو ڇا. اڇا اڇا هو سائين انوپم کير جو ٿا پڇو جيڪو انڊيا جو اداڪار آ. هل انڊيا هليو ويو يڪدم هيڏي موٽ پوئتي موٽ بابا هي پنهنجو. سائين مان سمجهيو متان ان کي فلم ٺاهڻ لاء پيسا ڏنا هجيو وياج تي. يار نالو ان جو ڇا آهي يار اهو لڳندو ٿي جيئن معنيٰ جيئن ڪو ائين ڪو ائين ڪوئل کدڙو هجي جيئن. معنيٰ مون به. ڪاٿي رهندو ڪاٿي آ؟ ها رهندو ته پاڙي ۾ آ رهندو آ. ها اهو تون نه چوندين ته ڀت ڀت سان گڏ آهي. اهو ته هي هتي رهندو گامون سائين. گاگو يار اهو. گاگو نه سائين گامون. ها اهو اهو. اهو سائين مري ويو نه. مري ويو. ها. الله توکي جنت ۾ جاء نه ڏجانس تون ڪيئن مري ويو يار اهو. سائين بس اهو ويو آ ٻه ٽن ڏينهن ۾ اچي ويندو. وري ڪيئن مئل جوان اچي دماغ تنهنجو ڪل خراب آ ڇا. سائين مان به پهريان اهو ئي سمجهيو هوم ان جي پٽ سان ملاقات ٿي هئي ڪو مري ويو آ هو صفا نه فوت نه ٿي ويو آ ديهانت نه ڪري ويو آ. اهڙو ئي چما ٺڪاء جو ڪڍي ته ماڻهو کي ڪو ڪنهن کي ڪو دل جو اٽيڪ هجي ڪنهن کي ڪا هجي متان مائٽ ڪنهن کي ان کي ٻڌائي ته مري ويو آ ڊائريڪٽ ماڻهو ٻڌائي اسلام آباد ڪو مري آ تون ورائي ڳالهه کي ڦيري ڪري پٽ پاڻ چئي پيو ته بابو مري ويو آ مان به ائين ئي سمجهيو مان ته دعا گهرڻ به وڃان پيو قبر تي. الله ڏي الله خير ڪري. ان سان ڀلا خير ۾ آيو پيسا هيو ڇا ان ڏي؟ ڪجهه به نه ان کي ٻڌائڻو هو ته بابا تون جيڪو اهو پنهنجو جيڪو ماڻهن کي پريشان ڪيو آهي ته ڀت ڀت سان گڏيل آهي ڀت ڀت سان گڏيل آهي. اهو ته سائين ظاهر آهي انهن جي گهر جي پٺ منهنجي گهر جي پٺ ائين مليل آهي ڀت ڀت سان اصل هيئن مليل آهي. مليل آهي تيئن مان ڀت ٽوڙائيندس. ڇو سائين؟ بس ان ڀت جي تان جي هڪ مليل آهن جي پوئين پاسي ڏي منهنجو پنهنجو پلاٽ آهي ذاتي اسان جو خانداني پلاٽ آهي. هيڏو جيڪو ڀرسان هيو جيڪو معنيٰ منهنجي گهر جي بلڪل ڀرسان هيڏو. بلڪل هاڻي اهو هتي تان جي جيڪو وچ جي ڀت آهي تنهنجي ۽ ان جي گاگو جي ان جي وچ مان 3 فوٽ پورا منهنجا آهن هاڻي ڀت ٽوڙائي ٻنهي جي مان پنهنجا اتي 3 فوٽ جيڪي ڪري اتي مان پنهنجو موٽر سائيڪل بيهاريندم. اڇا. ها بس. سائين ائين نه ڪجو ڀت ڀت سان اهي مليل ڀڄي پوندي ته پوء سائين گهر ڪري پوندو نه سڄو. ائين نه ڪجو توهان معتبري ڪري دنيا کي ٻڌائيندا ته ڀت ڀت سان گڏ آ ڀت ڀت سان گڏ آ اهو خبر نه ته 3 فوٽ وچ جا پرايا آهن اهو توهان کي دماغ ۾ نه اچي پيو. ظاهر آ پاڙي ۾ رهون ٿا گهر گهر سان گڏ آ پٽ پٽ سان مليل آ ڪو ڪم ڪار ٿيندو آ ڪو ماڻهو اچڻ وڃڻ ٿيندو آ. بس هاڻي اهو سوچي ڇڏ ته اها ڀت ڀت سان ٽٽندئي باقي توکي وياج ٻياج کپي ته اسان توکي جام ڏينداسين پنهنجا پيسا. ها سائين. ها ڊرو تي جيڪو گاڏي وٺڻو هجي گهر وٺڻو هجي پلاٽ سون کپي جيڪو ضرورت هجي. ايڏا ته نه کپن بس هي 5000 رپيا کپن پيا. بس 5000 تون ڳالهه ڪر ته تنهنجي هي هٿ ۾ پيسا ٿي ويا هي وٺ هي 5000 جو نوٽ اصلي. يار واهه واهه معنيٰ توهان ائين رستي ويندي ڏيندا وٺندا آهيو پيسا. جيڪڏهن سال کان پوء ڏيندي ته 1.5 لک رپيو. 1.5 لک رپيو. ها مهيني کان پوء ڏيندي ته 15000 جيڪڏهن سڀاڻي ڏيندي ته 10000. ها 5000 رپيا ضرورت ۾ هيا بل آيو بجليء جو. ڪا ڳالهه ڪونهي ڪا اسان ويٺا آهيون نه بابا جنهن مهل به ضرورت پئي توکي هليو اچ دروازو کڙڪا توکي وسائي ويا جي فون نمبر به منهنجو اٿئي تون وسائي هليو اچ پئسا جام آهن توکي. يار واهه واهه توهان جهڙا ماڻهو يار وڏا ڪنا آهن. پوء ڏس هاڻي تون ڳالهه ڪر نه هاڻي ائين توکي ڪير ڏيندو رستي ويندي. ائين ڪير نه ڏيندو سائين ائين ڏئي ڇڏيندا آهيو معنيٰ. مان ڏئي ڇڏيندو آهيان ائين. واهه واهه هاڻي سائين وٺي ڏيکارجو مون کان. بس هاڻي ڪا ڳالهه ڪونهي ڪا هي ڏس هاڻي هڪڙو فوٽو ڪڍ ان پئسن سان گڏ ته بابا مان هتي ويڊيو ڀر. اڇا. سائين هاڻي اڳي ماڻهو اعتبار نٿا ڪن نه اڳي دور هوندو ڀلو جنهن ۾ اسان لکت ڪنداسين ثبوت هوندو ته مان 15000 رپيا سائين کان ورتا آهن. اڇا. صحيح صحيح سائين کي چوان هاڻي هي ثبوت آ سائين هي. اڇا. هاڻي هتي تون ڳالهاء. ها سائين. سائين مان چئو ته. سائين ڪيمرا ته هيڏي ڪيو نه ٻاهر ٿو ڀري. هيڏي ٿو هي هي. ها. چئو سائين مان جيڪو آ وسائي وياجي کان 5000 ورتا آهن مهيني کان پوء ڏيندس 15 سال کان پوء ڏيندس 1.5 لک. ها سائين مان وسايو وياجي کان هي 5000 ورتا آهن 5000 جو نوٽ ڏنو اٿئي ڪڙڪ پوء هاڻي بس ڏيندومانس انشاء الله الله سائين وصيت ڏني ته ٺيڪ آ واپس ڏيندومانس ضرور. ها بس ٺيڪ آ هاڻي رڪارڊ ۾ اچي ويو. اڇا. ڀائر بابا ڪا ڳالهه ئي ڪونهي ڪا تون عياشي ڪر کا. ڇا ڪنا هو سائين واهه واهه. ڏس نه ٿئي ها ڪو ائين ڏيندو. وڏي مهرباني. مهرباني تنهنجو. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.